رسحات نختصر تباهيلو ناب شامبو صوديوم يحوسو صوديوم دما اب صغورنا زلو ناي تفوطرو زيتن ناي تفوطرو وزن مطيطو نخدرغن خسبابرن يگددو ابيد كن زلو شامبو صغورخن كيغودا صغورخن كنوحل كنتدليادو سلام فتوات خاتاتلتي كوع بسلام مصاخن لمعلت حيزلكن زمصاخو دما بطعمي كطقمكن زخل دغاغيمكن تطقيمكن دغاغيمكن كتمسكناني تخلالا فيديو يحزلكن مصي مبزحتي غيزي كاباي جميرو قدم زخونه اوارح حاتيت كناني بزعبا شامبو فيديو سريحلكن نيريه اتي نጥቀمو زلنا شامبو كندي % نابنت سلفيت صوديوم كندي % يزحز كابو نصا ديخه انتي تحستلو مبزحتينا ايننبون ولا ابزخونه ነገር ሰርች ገይርና ጎዳኢ ሙኻኑ ምስፈለጥና ጉዳአቱ ምስረጋገጽና ولا አንቢብና ክንገዝኡን ደሊና ግን ከምቲ ዘደለናዮ ከምጽኡልና ዘይኽእሉ ብፍላይ ከምዛ ኣነ ዘለኽዎ ስደት ዘለኽን ብዙሓቲና ዘለና ስለዚ እንተስ ፈሊጥክን እንተስ ዋላና ፈለጥክን ክትረኽባሉ ትኽእላ ዕድል ጸቢብ ስለዝኾነ ዘጋጠመክን ሻምፖን ትጥቀማ لمعلتي كمي غيرنا اف غزانا صغورنا زي غود شامبو كمنسرح مستغزينا يزلنا شامبو انت كن حوصل لخم زلنا حصر زبلا ممارصታት تمصيلكن له كابزن زريكن ممارصታት دس زبلكن كتقمامنتي ممارصታት حزلكن مصيل له لايك شير سبسكرايب مغبار يترسع سناي مكتتال كاب كل عينت بحاده غزي طقم ترخبالو تخلا صغورخن نخي غودلكن شامبو زكلا خللكن انطاطي فريش روزميري دارقون يخونيو اندحر فريش زيبلكن قرنفود زنجبل قرفا كاو زخونه كمز عينت كمزي سبراي بوتل ويدما زخونه زلكن ولاتناي شامبو بعلو تقمات خلايخن نابناي شامبوون تقنسو تخلايخن بدحريو اتي حصيبكن زدالخنو قرفا روزميري قرنفود كله اتي زنجبيل كمز غيركن قراريصكن بزطعمكن ملكو غيركن انطاطي كلن اتن زدالخنن نافتي اداليخن اوزلخن تاتو مالتيو بدحريو كندز اخلكن شامبو تملؤ صبو غيركن دما تماسلو نحمشته معلتا زخون دما كدينكن تقمطو مخنياتو نحمشته معلتن شدشته معلتي قدم محصابكن قدم بيلكن اداليخنو كتصنحا خلخن لكع خمتي ابز حالفه زسرحو قبات زيون توهاهيدو ويصنحلكن صبو غيركن مجمريا كتماسلو لكن نخوهاد بدحريون حمشته معلتي ن4 معلتي قدم محصابكن افتاق تحصابالا زحسبكن معلتي نابنت اندحر دانسخن روع تحصابا خوينكن اقدم بيلكن اب عربي اب حمص اداليخن وتصنحا بدحريو افتات حصابالا معلتي قدم حصابكن تطقمو تريتمنت تطقيمكن مسصنحكن افتات حصابالا ساعات كعا كل اتي حجخن حوصل صنحنا اب تحتي زق سلازبل شامبو طرح بلعل سلازخون منم اي صقمكنن كم اغيركن دما لك خمسه شامبو تطقما تطقيمكن صغورخن تحصبالو مالتيو كم كاليف ممارص يزمصخلكن دما عرن فريش روزميري نيو اندحر درق روزميري هاليكن اتدرق روزميري اماي اليكن وصنحات قلايخن روزميري كل غيزه خنطقم كلنا حاصولنا حمد سلازلو صغورنا نخير سحلنا نخي غودلنا مالتيو اتي ناي عره اتي ناي وشط زلو جيل اوصيخن ناب بلندر تغبرو كمز تريو زلخن بدحريو اتي قوصلي ناي روزميري دما همز غيركن شمتيتكن نافتي جيل ناي عره غيركن بحاده كلتيو مستوسنه دقيقه مايكسكع زغير فتحنو كمز تريو زلخن دما اب مسفف غيركن مايو تسففو بدحريو ازي حجه تريو زلخن 3 عبيت مانكا شامبويو زتقمو عينت زلك نبغز خن زلو شامبو يخونيو ولا اذا قدمي اكتريا صنحكن فيديو زلكن عينت شامبو ازي حجه زريكن فيديو زلكن تتقمو عينت شامبو خطقما تقلايخن منم عينت صقم ايمصن بدحريو كمزي اغيركن صبو غيركن مسما سلكنو نحمشته دقيق اتقدمي نحمشته معلت تصنحو زيدما حمشته دقيق 10 دقيق نشتيك سكع مست شامبو زوههاد كسكع كداونت خنت دالوا سكعنا بشنت بيت تاعتوان بعلو اقدم بيلكن اداليخن اتصنحمو بدحريو كم تخل غزي بشامبو تحصبالو مالتيو كم سالساي ممارصي زمصاخلكن دما قسيل ويدما سدر ويدما قسيل بسغاطامي طقمو زيتفلطو حاده قربت ناي صغورنا نخصري كاب استفالاليو زيدليو صغورن قربت راسن كغودو زخلو استفالالي غوداتي فنگساتن كيميكالاتن يكلاخللنا قربت ناي صغوري كفورفر كاب استفالالي زيدل ነገር
ጽሩይ ኮይኑ ጠንካራ ሱር ንክህልዎ ጠንካራ ሱር ጥዕና ዘለዎ ሱር ናይ ፀጉር እንድሕር ደኣ ሃሊና ድማ ፀጉርና ንውሓቱ ንክቀላጠፍ ጥዕና ዘለዎ ፀጉሪ ንክህልወና ይሕግዝ ስለዚ ብፍላይ ሱር ናይ ፀጉሪ ብፍላይ ጥዕና ናይ ፀጉሪ ብጣዕሚ ይዝጠቅም ልክዕ ከም ሒና ማለት እዩ ክትገዝኣ ትደልያ ድማ ቀሲል ምስ ሒና እዩ ዝርከብ ወይ ድማ ኣብ ኦንላይን ኦርደር ክትገብራ ከለኽን ቀሲል ፓውደር ኢልክን ሰርች ክትገብራ ከለኽን ይመፀልክን እዩ እቲ ትክክለኛ ዝኾነ ክትገዝኣለክን እቲ ካልኣይ ደረጃ እንድሕር ደኣ ኮይኑ ሓሰር መሰር ዘለዎ ልክዕ ከምቲ ኣብ ዝሓለፈ ዘርኣ ክኾን ሒና ዓይነት ኮይኑ ዝኾነ ዓይነት ሓሰር ኣይብሉን ሕብሩ እውን ድሙቕ እዩ እቲ ቀዳማይ ደረጃ እንድሕር ደኣ ኮይኑ ስለዚ ከምኡ ጌርክን መሪፅክን ክትገዝኡለክን እምበር ቀሲልን ሒናን ፍልይ ዝበለ ጥቕሚ እዩ ዘለዎ በዘጋጣሚ ትፈትዋ እንድሕር ኮንክን ሒና እውን ማለት እዩ ስለዚ ምስ ሒና እውን ትሓውስኡ ትኽእላ ኢኽን ብዛዕባ ጥቕምታት ቀሲል ብሰፊሑ ኣብ ኦንላይን ሰርች ጌርክን ወይ ኣብ ዝኾነ ጎግል ዲዩ ዩቲዩብ ሰርች ጌርክን ትሪኡ ትኽእላ ኢኽን ስለዚ ሓደ ዓብይ ኩባያ ማይ ናብ ድስቲ ወይ ድማ ናብ ዝኾነ ነገር ንመልእ ወይ ድማ ትመልኣ ብድሕሪኡ ሓደ ማንካ ቀሲል ወይ ድማ ስድር ፓውደር ትገብራሉ ጽቡቕ ጌርክን ዓፍራ ክስካዕ ዘውፅእ ተማስሉለክን ብድሕሪኡ ጽቡቕ ጌሩ ንኽጥሓነልክን ወይ ድማ ጽቡቕ ጌሩ ዓፍራ ንኸውፅአልክን ከምዚ ጌርክን ኣብ ብሌንደር መጥሓኒ ክትጥሕንኡለክን ክትጥሕንኡ ከለኽን ከምዚ ዓይነት ምስሊ የርእየክን ማለት እዩ ብድሕሪኡ ብዘለክን ጌርክን ከምዚ ጌርክን እንተስ ብጨርቂ እንተስ ብመስፈፊ ጌርክን مسسففكنو كلت سلسته مانكا خم دس زبلكن شامبو تجبرالو بدحريو شامبو خي جبرا نسو طرح استقامه አለዋየን ግን ጸጉር ከንኸጽረይልከን ሻምፖ ተሐወስክናሉ ዝበለጸዩ ወላ ንህፃናት እንተገበርኩኑ ምንም ዓይነት ጉድአት አይውሉን ወላ ንዓበይቲ ንወዲ ንጓል ይዝኸውን ስለዚ ጸጉር ከንድሕር ዳ ኸጽረይልክ እንደሊኽን مسسففكن አልክ ከምዛ ዘራእኽና አዛ ስድር ወይ ድማ ቀሲል ሻምፖ ጌርክን ሓዋዊስክን ንጊዜኡ ጸጉር ከንትሕጸባሉ በይኑ እኽጥቀሙ እንተደሊኽን ድማ በይኑ ልክዕ ከምዛ ዘራእኽና ጽቡቕ ጌሩ ዓፍራ ክስካዕ ዘውፅእ ኣብዚ ብሌንደር ጥሒንክን ብድሕሪኡ ኣስፊፍክን ጸጉርክን ልክዕ ከም ሻምፖ ትሕጸባሉ ማለት እዩ ብፍላይ ሱዳናውያን ኣይምን ሶማላውያን እንድሕር ዳ ተርእየን ኮይንክን ካብ ወለድን ካብ ጥንስ ዝጸንሐን ንገጸን ንነብሰን ልክዕ ከም ሳሙና ልክዕ ከም ሻምፖ ዝጥቀማሉ ንገጸንን ንጸጉረንን ብናይ ተፈጥሮአዊ መልክዑ ብዘይ ምንም ኬሚካል ነፃ ስለ ዝኾነ እቲ ቀሲል ናይ ቀሲል ቆጽሊ እውን ኣብ ሃገሮም ብበዝሒ ስለ ዝወቅል እየን ዝጥቀማሉ ክንዲ ሳሙና ክንዲ ሻምፖ ክንዲ ስክራብ እየን ዝጥቀማሉ ዓረባት እውን መስሒና ሓዊሰን ይጥቀማሉ እየን ኣብዚ ሕጂ ሰዓት ዳርጋ ኣብ ብዙሕ ሰርች ጌርክን እንድሕር ዳሪእኽን ኣብ ዝኾነ ሶሻል ሚድያ ሲ በቃ በዝሒ ዓለማት እናተጠቀማሉ ኢኽን ትረኽባ በዝሒ ግን ሶማላውያን ከም ዝጀመሩ ነቲ ቆጽሊ ድማ ኣብ ሶማል ከም ዝወቀለን እዩ ሰርች ጌርክን ኣብ ጎግል ንባዕሉ ትረኽብኡ ትኽእላ መጽናዕቲ ማለት እዩ ካብዛ ሎም መዓልቲ ዘረእኹን ብተትረኽባ ብታተጣዕመክን ናብቲ ሻምፖ ንባዕሉ ቅርንፉድ ሮዝሜሪ ዝኾነ እንጣጢዕ ንባዕሉ ናው ጥራሕ ትዘለክን ኣፍታ ክሽኒኽን ወይ ድማ መጥወኽ ትረኽባ ናፍታ ናይ ሻምፖኽን ናባ እንድሕር ሓዊስክን ቅድሚ ምሕጻብክን 5 መዓልቲ 6 መዓልቲ እንድሕር ጽኒሕክንኡ ንባዕሉ ብዙሕ ጠቕሚ እዩ ዝህብ ማለት እዩ ስለዚ ኣነ ንባዕለይ ሸለ ዝብሎ ዝነበርኩ ጽቡቕ ገይረ ክጥቀሞ ከም ዘለኒ ተረዳእኽዎ እዩ ብዛዕባ ሻምፖ ሕጂ እውን ክትፈልጣ ትደልያ ጉድኣታት ሻምፖ ሰርች ጌርክን ኣብ ጎግል ራእያ ሰራሕክዎ ቪድዮላ ኣብ ኮሜንት ኣብ ናይ መጀመርያ ኮሜንት ከቐምጠልክን እየ ኣብ ኣቲኽን ክትሪኡ ትኽእላ ኢኽን ንሎማዓልቲ ሒዘልክን ዝመጻኹ ቪድዮ እዚኣ እያ ትመስል ፎቲኽና ክትኮና ተስፋ ይገብር ሎማዓልቲ ዝነበረትና ጻንሒት እዚኣ እያ ትመስል ኣብ ቀጻሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናይ ንዓኽን ባይ ባይ